برنامه خملا ولات جارك دن سلاوريس تماشاوان نيجا از اورول لدورا بهدينان لنافچه شيخان لپیشبری وما از اورود في برنامه دا ودرخم ريويتيك لقل هوال بنديا جينو جانا ازديان خملا ولات لبهدينان للالشه للشيخانه ودر دخل ريويتيكي فرمو از بني ناف شیخ خانم از بنی اف در سرجمارا و 170,000 کسن به گند و باجاروک و ناحیه هم با باجاره که قدیم دیروکا ور ودگره برینها 7,000 سالن مدبه سردمان نوح علیه السلام وکه باو دویم تی قبول کرن نوح علیه السلام ازداتی دا جی باوری اوه که یعنی ناو وی باجاره یه قدیمی که جرات بشن عین صفنی سردم نوح علیه السلام ما روایت و که چافکانیه که دفما که طوفان رادبه طوفان نوح علیه السلام جاوا وی کانی رادبه جبر وی ناوی وی باجاری بریا شیخان جرات بیشن عین صفنی عین چاوه صفنی جی و به معنی کشتیا نوح علیه السلام ده ازداتی دا باوری اوه که همی جیان جه لالشه جه به منطقه هانی دست پیکریه تماشاوانین هجا دشتاکی پر فرهیه جرات بجن دشتا قرق و زیده تر حجمارک زیده خلکن شیخانه دبارا خواه بزرعاته و تا به دخلو دانو بکشتو کالیه و دکن ریجه هکه که مرف دابش بکه باجارکی پیک بجیانی جی افدار جسدی چار سرجمار از بنی یا شیخانه خلق مسیحی و تا کریستیانن جسدی سی ازدین جسدی هفته جی بسلمانین کردو و عربن یعنی لناف باجر دم هم بگرن لالی کی هندکارن قبا ازدیا ببینن لالی کی مزگفتا بسلمانن لالی کی جی کنیسه کریستیانان هندکارن ببینن سالانه تنج بو لالشه زیادتری 100,000 کس دن بر خود دن ورا و وی منطقه و لالشه زیارت کن براستی جیه کی گله کی خوشه کی فهمجه راحت جه انرژیا باجه را وی دمجمه راهن اجبر کو گله کی گرمه بازار زده کسونه لیکو سیکت سر جیان او چخ سکو بازار شیخانه جی تجی دبن اف جبو ازدیاجیه کی گله کی گرینگه دیگوتن کل توای دنیا ایرو حجمارا ازدیان میلیون اکود 200,000 کسن لیش برکو زیده تر حجمارا وان کوش مونه چونه اروپای لفراجی حجمارا کی کم مانه لی همون رسنیا خواه جیانا وان بردوامه از جی افرو وی نشانی و بدم دفرمو تماشاوانی نشات وی بشه دا از و دبم جیه کی گلک گرینک لبر سینوره کیمه اف سینوره هانه گلک پیروزه لکو د کیجان اولیداد کیجان باوریه دا د باوریا ازاتیه دا جبر کو اف لالشه همال من چپ تابلوه که بخیر هاتن بو لالشا نورانی جبر رز و احترام از بنی او زیارتمانن او باورمندن ازدی جی کسی بسلمان جی کریستیان جی جهوجی هر که به مجبوره که پلاو خود درخه به وی شکلی داخلی سینور لالشه ببه اره او منطقات وی گلی هند لالشه لی لالشه نورانی پشتی کنم پلاو خود درخست از تکلی هندر بوم ایدی از لالشه مه اف جی قدیم دیروک ورگه باوریا ازدیانه تماشاوان نیجا چیروکه کی گلک تایبت
د برنامه خمل ولات تا جبو و ودگو هزم لی جمرا ریبرک لازمه که لقمان سلیمان کو او برپرس راگاندنا لالشی هزم سرچاوید مهاتی مپلا خود درخص درست بو سرسری من سرچاوید زور زور سپاس درگاه لالشی وکیلی بو هر کسی کی بله چونکه ازیدی وقت دعای خود کنو برای خود دنا رونا روژه دبیجین یا خودت و همو خلک بسترینی یا خودت و جیانا همو خلک خوش کی یا خودت و منازع همو خلک بجبینی و دمایکی آمن از بنی لکه داره دنیای لکه جان گندی لکه جان باجاری لکه جان باجارو که هون شکل که رمز که وها بزنن که هون ببینن هونه بزنن که او جه وارگه ازدیانه لالش ما از لبر قبک جویرات بجن قب او گلوور سری طاوی رمز طاوی تمثیل دکه اب هر دیرجه که برجر جده به دیریجی روژن بنی ویجی و گلووره که اوجی تیم معناها هر چرالی دنیا یعنی دیریجن روژه لسر باکور باشور روژاوا و روشلات دنیای او رونایی دکه بوی آرمانجه اف ده ازاتی دا گله که گرینگت بکارانین لورا طاف هم رونایی اگه خواده یجبو ازیا هم جی قبل يجبو ازيد تماشاوان نجات ازداتیه دا پیغمبر تنون یعنی پیغمبری تونه اما پرسی بو چه پیغمبر ازداتیه دا تونه بیش خواه ازدیج برکو هر لسر ریا راستیه نه و حوجه ناکه کد نابرا وانو خدا دا و کسی کی کد نابین کاری بکه هبه جبروی پیغمبرتون لی خاص یعنی چه واجبو که باشتر بفهم کرم اولیه هنه کسی نزیکتری خوده کسی گله که هجا و پیروسنه شیخ هادی بین مصافیر جی جوان کسانا یک بو از بینیم بری 1000 سال نها اف در شنو وارگه وی بیا قدیمی یعنی جی حاجه ازی اف داره امین ها در باسی هندوری صندوق قوی بن تماشاوان نجال بر صندوق شیخ هادی ما صندوق شیخ هادی هفت رنگا حاتیه نخافتن سورو سپیو کسکو قهوه و از رنگا زدش هفت در نخن اف هفت رنگ سر صندوق تماشاوان هجا مع تی رامانه یعنی تمثیلیت 7 ملیاکتا دکیج بروی خلق روزانه تندرا زیارت کن و دایک یک حاتیه او گریه که بالا و دکشنه یوی گریه وک او بخواه گریه کلیخه یعنی او کسی که مقصد و مراز دلیوی هر چه باید تی نیت خود دگره و باچید که صندوقی ویجا لی گریه لیخه aynı ab bir rengi. Her griyek griye mrazı. Dayı merhaba işte. أهلا ومرحبا أهلا فيك أخوي تشوي باش الحمد لله خذ اشتري زينت نجي تجرز بس شو دعاكر مراخر والله تعيش السلام والمحبة للجميع الإيزيدي وربي يستر الكل وجينا أبو دعايته الحمد لله الحمد لله جبوا حمو يزيد حمو إيزيدي يا لا شيء لجيكي قالكي جرينجو او عجب اف عمباركه وك الديار الرنجي وكيلركه قالكي كفنا يعني لا شيء جي حري كفن بيشن اف جهه اف كوبهاني تين چمانه چجرات قلت من ناوي كوباجيش بير اف جيرهاني تين چمانه دوان جيرات ازبني روني زيتون هيا روني زيت هيا ده ازداتي دا ريتويل كال لالشي هر روز بری که روز بچه آوا تین آج وی رونی که دوان جره هانی دای حال دادن دبن دناو لالشه دال جین جدا سیصد و شست و پنج یعنی سیصد و شست و شش فن ویدخن و بری که روز بچه آوا بو چه پکی ویتلشته
دکن اف تیوی تمثیل کل لاله شده به تاوای روناهی وندا نابه هرچندی تاو بقلبه و شف لسر جیانی دا ببجی روناهی جا بچه به رونی زیت ناب لاله شده خویا دکه جبو چی وی ریتوالیت کن جبو خاطر امبیجن رحی او سایتن گرینگن هجا کسی وک شیخادی و شیخ و پیری خواه وی ریتوالی بردوام دکن یک تایبەتیا ڤەرژی ئەوە تەماشاوانە دێژا ئەو فندێک و تێ vêxistin ew tayî qîzê xama divê durist bikin ev rûnê bira yê zeytûna jî dema ku meriv dikeve lalêşê darê zeytûna hene divê rûnê wan darabin nabe ku darê zeytûna yanî rûnê zeytûnên deverekî din bin yê Bursayê bin yê Mêrdînê bin yê ciyekî din bin nayê qebûlkirin divê ew berhem her ji lalêşê ve Ez benî di êzdatiyê de her êzdiyek mecbûr e ku di heyata xwe de xwe carekî mor bike. Mor bi manaya vaftîzê derbasbûna êzdatiyê. Ev jî zarokeke anîne ku yê li viral berkaniya spî yanî ava pîroz di nav lalêşê de yê wî mor bikin niha haziriya wî tê kirin ne wisa ye? Aha. Çend salî navê wî çi ye? 5 سال سنة خلقي ألمانيا Ha ji Avrupa hatiye. Ji ber wî. Ew zarokê bîstek din şunda yê bê mor kirin ya vî karê jî dike dayika xêriye. Dayika xêriye merheba. سرچاوة إبراهيم Rojane tu çend kesa mor dikî? خدي إبراهيم السر عالمي بو ريز ورسمة قلقت إن أموركي بله. وهو صار روجيت إنيا بهاري زيادة قلقت بن أموركي بله. وهركسا كي بيت أمل هيرا هرصو بها طايفاري هركسا كي بيت أم بين جوري وأموركي كيشكات بينها كيشكا أبا كركانا بله، أبا أبا يكون. دي خادمة وهليلة وبريش باكي عادي Bo çi dibêje ev ciyê kurkaya ew ciyê keçkaya divê yeke ku keç û kur bi hevra li ciyekî bên morkirin werin waftîzkirin dibin xuşk û bira ji bo ku xetereya zewacê çê nebe keçik li ciyekî kurîk jî li ciyekî tê morkirin. Anha senetê كان يا سبيت ومراخ وموركي يا كان يا سبيت وحلالكي يا كان يا سبيت وخلاتكي تعمر دريشكي خدي وكان يا سبي حلالكي بيروزي بالصر خيري قد خدي عمري بدريشكا وعمركي دريش ده وبيروزي بالصر خيري تقدري عمري بدريشكا فصلي ماشي بدي من ولا بتشي باشه. أبا الرئيس الرسمي ميت إيزي ديانا Rê û resma Metna êzî diya ev benî ahlana, morkirinê jî ev e. Belê ez benî ji şêxan ez hatim komelgeha Mihad jêra tê gotin qebristana Mihadê me ez dixwazim behsa felsefeyekî girîng ya êzdiyan bikim ya êzdatiyê bikim. Demek ku insan tê dünyayê û yê teqet ji sedî set vegere li gor baweriyê din jî ew wisayet êzdatî da ew her wisay êzdî demek tên dünyayê di razana xwe da yanî demek ku yê razênê berê wan her li rojava ye yanî kesek ku berê xwe bide rojava razê xewa wî rihettir û xweştir dibe ji ber çi ji ber ew di heman demî de xwe de peyamek mesajek dihewîne yanî tu hatî dünyayê baş e lê bes her tu zanîbî tê rojekî vegerî loma berê wî li rojava ye gava êzdiyekî mir jî tê definkirin ez benî anha serê vî qebristanê serê vî kesê ku rehmet kiriye miriye li valye û berê wî li tavê ye ew jî tê manaya ku tu bizanî tê dîsa rojekî weke vejîna tavê tê dîsa bê dünyayê di felsefa êzdatiyê de evî gelek vala min kişan bixwast ji bo we ez bêjim li qebristana Mihadê gel min mêvaneke ye Pîr Xelat ez benî rêz û silav قلب خير باش ما مسلمين. ساغبي سلامت لي خيرت خديات ez benî di êzdatiyê de meştisa ruhanî ji pênc kesan pêktênê ya êzdiyan mîr e baba şêx e pêş îmam e û şêxê wezîran e û serokê qewelan e li gel wî sê jî tebeqa hene dîsa ew jî tebeqayan bêjin olî mîr pîr û şêx
شيخ وبير ومريد شيخ بير مريد ببورة أزبني لقال مجي بير خلاتيا أزبني للشيخ أنا لوارو ورقه إزدي أنا أتخوازم تتوزك بحث بكي بيك في جانك بتشرنجي الفرهية لقال إزديا كيشان باوريدن للشيخ خانو الفي كومالجي للشنغالي أم بتشك فرا بناس قال خيرات الساتشاوا زور والبدري حاضر بون في سبايكي حقيقة كو قزا شيخان جيبيك فيجيانيا كافنارياوي وهي باجركي قالكي كافنارا هكان بين بري خبديني سردمي نوح بيخمبر بلكو أفا نزيكي 7200 سالا كو ناوي قزا شيخان هي بري باجر مدينة بو باشينكي سردمي نوحي وهير بابو ايسفني سردمي هاتنا شيخادي دكاري خيري الشيخادي شيخ مسافر وقتي هاتي وشيخادي دوي هات شيخ ابو البركات وجا هردو بونا دو شيخ ناويش هنگي دادانا شيخان تماشاوان نجال الشيخان لكامبكي ماس كامبكي كوشبرين ازدي لگور komiseriyen netewin yekbul tevahiya dünyayı 84 milyon insan jiwarê xwe ji wargehê xwe hatine nefikirin hatine durketin bûne penaber bûne koçber bi serê rê û dirba ketine li kampekî me ez li vir jî ev kamp giştî kesên li vir êzdîne ez ê biçim cewan tozekî gel wan biaxivim rewşa wan em ê ji nêz ve bişopînin nişaneya koçberbûnê fermo ez bin. Ez ben li Şêxan li kampekî me kampa Mamreşan ceratê gotin Mamreşan gundekî kampa ku tevekî nişteciyê wî anha êzdîn elber malekî me dixwazim silavekî bidim wan û çîroka wan ji nêz ve bibihîzim. Kampekî gelek şîm mezine dayê merheba roj baş. Çawayê başî em rûnîn dayê kapakî ew ji xwe re lûra. İdi hacmara ku fermana li serê êzdiyan rabûye bêjmar bûne. Heftê çar, heftê pênc, heftê şeş îdî rakam bêwate bûne. Lewra netewekî û olekî bifikirin ku berdewam di her qetê jiyanê de û êş û azar dîtine û rastî fermana hatine, rastî qirkirina hatine. Li vir jî ev jî nîşaneya ji xwe ev tiştê ku ez dibêjim testîla wî ye. Dayika Pakîze bû. Newse hûn ji kê derê ne bi esê xwe? مش حاتمينا Hatimî. ودي حاتمي Gundê Hatimî bi ser Şêxan ve Şingale? الشنقالة بسر كوتشوفة Şingale. Baş e. Tu dikarî tozek behsa çîroka xwe bikî hûn çima li virin? بخودي برا ام جدستي داعش رزقار من دركا دقيق هنكي راكي دركا ما نبون بيداتنا مهاتنا فان مخايمة حكومة امانينا في دري حكومة كردستاني وام خودان كرنو غراد دانا ما كرنا كارفانا دا وام كرين وام بيغفا غاندنو بخودي جيانا ما ناقنجا هون تقوم كرين هون دست داعش دابون ام دست داعش دابون ام كرين وامانينا هون مالباتا ويب قشتم كتن دست داعش هيدي تم بدا فهم كرين هون چند کس کتن دست داعشی؟ نه کدنا دست داعشی مال باتم همو کریم نوزلامی مماینا دکاتن بری مهاتن هوال آلمانیاینا و ازو زاروکت خو افو کرکک ام فکر رزگار بون و دسالا یکت. چه وقتن رزگار بون؟ خودی ماش تلحفری باز دا شر تیارا و قصفی بو و ام هان نویدری و پرید من نبونم بلنگاز بون حکومت ام کرین. مثلا کرینی و پیوی بهیست تماشاوان اینهیشاد به حکومت هرم کردستان ام کرین یعنی ام کرین به معنی آزاد کردن وانا دست داعشه و چاقی بازاریت حتی کردن جبوک و مالبات بین آزاد کردن دوی بردلک به حتی داین او بردل ده حتی داین لایت و میریت جهل جوانه ما اینهیش تو اخباره که هم دزانن ساغن مرینه خودم تا اخبار جیر نزانه تشتکیم جیر نزانه حیوات تشتکیم نزانه
خودت تشتكي أمشيكي جين نزان روجام قرتين وهاتان هم تشتكي نزان چه ازیت لوت هات کردن چه و باورای شما چند سال ما دبن اثرات ده دسالة وهفت معها عمل تلح فريد قرتيبون أزوزا لموسول تلافر لموسول إيش موصلوا ويدل تلح فريد چه متقرتيبون مزحمتی وی خودي زحمة إبراهيمين المادان زارويد مش ما برين كاتشين مش ما برين زلاميد ما برين خوار النبوان بخوين آفا زنقي دانا ما آفا غازي دانا ما ملسجنا دمو شوشت النبو خوار النبو مرحبا تجي تبن دست داعش بله، دابو بله ناویته نقشین نخشین نخشین جان از تو زکبر تا بچم برای کامرات باشتد ببینه تو کاری بحث وان روزی خواهی حسیدیه بکی بندستی بکی چه در باس تو چند سالی بوده ما تو هاتی بندست کردم از 8 سالی بوم ل 2014 هاد نگرتن برنا الحفر ام كرنا حبسادا وخوار نبو آف نبو مش داكن ما قد كرين كاتشكن ما برين ام هادنا اغتساب كرين ام برين ام فروتين ام ديسا انيا بداكن ما وام ديسا جي قد كرين وبابو برايد ما برين وما قلق زحمتي مدي وشرفا ما برين وكنا ما ديني خبقو هارين كرنم قرعاني بخواندين ما نميجد كير يعني زحمتك قلق يا مازن سري ما هاتا كرين وحتى دنياي منمرين شي ام جبيران ناكن وبلا تكاش جبيران نكا وبلا حقوق ناجيتا ناون داكرن اجبركا قلق زحمة ديتينا وقلق دش هاتيا سريوان وهتا دنياي تشبكن يعني اف زحمة ناج بيركرن وحقيوان يعني بلا وندانا بلا ديم هابي بزور بوا قرآن دانش برکن بله تو قرآن دزانی آنها بس يعني نافذ بدكرين بتشتي ودريكز دكرين براسي وقع حالة كان نفسي البام تشد بس نمرتاح مسترسم مش دور وبريد خوا هكذا تشتكي شبيهة ودري ببينم استحسيم انه الحالة كان نخوش ده درونیت باندور درد بعد عجبه yani کسی که ازدی که دینی ویج نج دینی مرو و مرو بزور بینه سر دینی خواه کتاب خواه بوان بده جبر کرن ناویتا چیه دلاره؟ روجين روژین پچو کرد بیشم روژین وی کامپه بویان تو الورد السالي الورا دو ساله بو السالي بو نوغاتا مثلا أود السالي بو اوجی الگلوه بو البا. روژین تبیرات چوا بو اکه زحمت چوا بو او روژی که هند بندست داعش دا بود بخوده زکچک بوم کلکنا بیرامه بس دیمل داکام دان ود گوتن لازمت زاروت خوابینی ود گوتن کتنان متا کشن بله اف یک نمونه اک بوش ناف وی کامپه من نشانی ودا بحزارا مالبات بی رنگی تماشوانی میجا بحزارا مالبات آنها لتواهی باشوری کردستان الهرم کردستان 32 کامپنه و بیجه همه جسدی زیادتر نو دیوی آواره و کوچبرین ازدیانه